يلقون السمع وأكثرهم كاذبون۔ دور دینت شیطان اشکتگیں ہبراں ہمے دروگبندانی سرا، و آیانی گیشتر دروگبندوکاں۔ بزاں برے برے اگاں آ اینچکیں ہبرے ءِ اشکنگ ءَ کامیاب بہ باں، گڑا ہمے ہبرا پہ نجومی ءَ سر کناں و پدا ہمے نجومی دگہ 100 دروگ ایشی تہا مان کن و مردماں گوشیت گوں۔ چہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ روایت ایں کہ لہتے مردم واجہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا آتک، گورا آتک و نجومیانی بابت ءَ بارہا سوال اش کو۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ اشانی ہبراں حقیقتے نیست۔ گڑا آیاں گوشت کہ اے اللہ ءِ رسول، برے برے آ لہتے ہبر بیان کناں کہ چو بیت پدا پہ دل ہما وڑ بی۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ اے راستیں ہبر ہما انت کہ جن چہ آسمان ءَ کجام نہ کجام پیمیا آئی ءِ چانپگ ءَ کامیاب باں، گڑا ہمے ہبرا نجومی ءَ گوشاں و پدا ہمے نجومی اے ہبر ءِ تہا دگہ 100 دروگ مان کن۔ صحیح البخاری، کتاب الطب، باب الکہانہ۔ اشی بابت ءَ سرجمیں بیان سورۃ الجن ءِ تہا ہستیں۔